لسی تے مٹھی لسی پی تے گھنٹے دو ریسٹ ہونی چاہیے، صحیح نیندر۔ نیندر آ جاسی۔ اساں راتی گچھنا ڈیوٹی تے نہیں۔ سنگیو کہ اج اساں جڑا کھانا ناشتہ کرنے پے آں صبح نا، او دیسی ناشتہ جناب۔ السلام علیکم جی، السلام علیکم پاکستان جی، میں عبدالرحمان جنجوعہ، یوٹیوب چینل گلور راجگان ٹی وی تو تساں نی خدمت وچ حاضر ہوئی گیا جی۔ امید کرنے آں تساں ٹھیک ٹھاک، فٹ فاٹ اور خیریت نال ہوسو۔ اس ٹائم اساں اپنے بیڑے جناب چہل قدمی کرنے پے آں۔ اور صبح صبح نا ٹائم آ جناب، تے سنگیاں نال ویڈیو، ولاگ جڑا اج شیئر کرساں، اتنا لما ولاگ نہ اساں بنان لگے، مختصر جا ولاگ کرساں، لیکن اج نے ولاگ نی خاص گل ایہہ ہے کہ اج اساں جناب مائی ہوراں کوئی دیسی کھانا بنایا گھر وچ، تے اس دیسی کھانے نی تساں کی زیارت کراساں۔ تے تھوڑا جا دیسی کھانا، پرانے زمانے نے جڑے کوئی کھانے ہونے سے، دو چار کھانے، او تساں نال شیئر کرساں اور کھاساں وی جناب۔ ویڈیو شروع کرنے تو پہلے جڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کی گزارش کرساں جناب ساڑے چینل کی سبسکرائب کری کنو، گھنٹی نے بٹن کی دباؤ۔ اج نی ویڈیو سٹارٹ کرنے ہیں جی۔ اے جناب تساں تکی سکنے ہو کہ سورج بالکل نکلنے نی کوشش وچ آ، لیکن سورج اے بادل نے بالکل اے درمیان وچ جناب پھسیا وا۔ سورج نکلیا وا ضرور آ، لیکن ساڑے گراں وچ اس ٹائم سورج بالکل نہیں نکلیا وا۔ تے بادل آسمان پر گہرے بادل چھائے ہوئے، بارش نی وی آمد متوقع ہی ہے۔ الحمدللہ موسم بڑا زبردست اور بڑا خوبصورت ہوئی چکیا جی۔ ماشاءاللہ جی، اللہ نے فضل و کرم نال فصلاں بالکل خوبصورتی نال تیاری نی طرف اپنا سفر گامزن رکھیا وا انہاں جی۔ تے الحمدللہ جڑیاں بارشاں ہوئیاں، اس نی وجہ تو کافی ساری انہاں فصلاں نی ہریالی ہوئی گئی اور کافی ساری انہاں فصلاں نے جڑا اس نے آخنے ہونے چہرے نی رونق ہی، وہ کافی ساری خوبصورتی اور بحال ہوئی گئی جناب۔ کیونکہ بارش نہ ہوئے تے انہاں کی بڑی پریشانی بنی جانی، ظاہری گل فصل اس تو بعد بارش نی وجہ تو کافی سارا بہتر ہوئی جانا فصل جناب۔ تے تکی سکنے ہو خوبصورت علاقہ ساڑا جی، خوبصورت گراں۔ تے بس تساں کی ناشتے نی وی تھوڑی جی دیسی ناشتہ وی دسنے آں جی۔ تے میں کہا چلو اس تو پہلے تساں کی نظارہ تھوڑا جا کرائی کنیے۔ جیسا کہ تساں کی دسیا جناب سنگیو کہ اج اساں جڑا کھانا ناشتہ کرنے پے آں صبح نا، او دیسی ناشتہ جناب۔ تے اے چیز اس کی آخنے جی مکا نی روٹی۔ تے نال اپر کیا جی ساگ؟ ادھر جی سریاں نا ساگ آ۔ تے اس کی سرسوں نا ساگ تے اردو چ آخی نا جی۔ سریاں نا ساگ آ جناب۔ تے اے لسی ہے۔ اے دیسی جناب اج نا ولاگ آ۔ تے اے جناب کٹی وی روٹی جناب، تے اسی طرح چینی شینی وی بائی وی، جساں نکیاں اساں چینی بانے ہونے سے آں۔ تے اس تو بعد اے جناب اس کی آخنے ہونے کٹی تے کھادی، ویسے اس اردو چ آخنے ہونے سرید۔ تے اے جناب کٹی تے اساں سسٹم کیتا وا، تے اے جڑی چیز ہی، اے دیسی نہیں، اے اس کی آخنے ہونے، اس کی کیا آخنے جی؟ نہاری۔ اے نہاری ہے، لیکن اے دیسی نہیں نا، اس کی دوئے حساب وچ ماساں کے اج نہیں مسئلہ نے ایجاد ہی۔ اے نہاری ہے جناب۔ دیسی ککڑے نی۔ دیسی ککڑ، اے دیسی ککڑے نی جناب اساں نہاری بنائی۔ تے تساں تکنے آلیاں کی یقیناً منہ وچ پانی اچھنا ہوسی، لیکن اے اگر تساں آئی سکنے ہو جناب، تے تھوڑا خالصہ گلور راجگانی جو ہے ناشتہ فرما رہے ہیں، تے تساں اچھی سکنے ہو۔ تے اے جناب اس کی سریاں نا ساگ آخنے جی؟ سریاں نا ساگ۔ سریاں نا ساگ آ۔ تے مختصر جا ولاگ اساں بنانے پے آں، زیادہ لما ولاگ نہ اساں کرنے۔ تے اے لسی آ جناب، تے اے لسی نا وی اپنا ہی ٹیسٹ ہونا جناب۔ اے جناب، اے چیزاں، اے اساں ٹیبل پر سجائیاں ویاں، تے نال حیدر صاحب کھانے پے، تے بدر صاحب وی اچھنے پے، تے اساں جناب اے ناشتہ کرساں۔ اج فل جناب دیسی ولاگ آ۔ جیسے اساں پہلے وی دسیا کہ دیسی ماحول آ، دیسی سسٹم آ۔ لسی دے بارے کیا آخنے جی تساں بدر جی ویسے؟ لسی اے خیال ہے کہ مٹھی لسی، تے مٹھی لسی پی تے گھنٹے دو ریسٹ ہونی چاہیے، صحیح نیندر۔ نیندر آ جاسی۔ اساں راتی گچھنا ڈیوٹی تے نہیں، نائٹ شفٹ ہی۔ اچھا۔ تے لگنا رولا ہی اج جڑا نا، پر تکساں اتھا گچھی نا، کوئی سائیڈ شائیڈ لوڑساں، کوئی متا نیندرا نی جگہ لبھی گچھے۔ نہیں، لسی تے ایسا کیڑا جی نیندر آ گئی؟ بس جی، اساں اے بڑیاں کول سنتا، لسی پی بندہ صحیح ہے۔ غنودگی آ جانی۔ پھر کم نہ کرے لسی۔ اچھا، اے بدر صاحب آخنے جی کہ لسی تے ہن تساں دینے پے ہو دیسی۔ اچھا، دیسی ناشتہ بڑے عرصے بعد کرن لگے، اثر تے نہیں ہون لگا ویسے اتنا، نہ، کیا؟ ہوسی جی، اساں وی اثر کری ہے۔ نیندر والی چیز ساڑے کی جلدی اثر کرے۔ اساں جناب ہن اس ٹائم جیڑی چیز ٹیسٹ کرنے پے ہاں، ایک تے مکاں نی روٹی، نال اے جناب اس کی حلیم آخنے جی، نہاری آخنے۔ نہاری آخنے۔ نہاری جناب شوربا، اے جیڑی اپنے مائی ہوراں نے ہتھیں نی جناب چٹنی، اے لادا تے اے کیا آخنے کہ اے سریاں نا ساگ وی بنے آ۔ اے بہت ساریاں چیزاں مکس کری کرسو، پھر ماواں بھیناں نے ہتھیں ذائقہ وی ہونا، والدہ ہوراں نے ہتھیں ذائقہ ویسے وی اللہ پاک نی طرفوں ہونا، چلو برکت وی ہونی۔ تے ویسے اصولاً ویڈیو بنانے نا مقصد اے سا کہ اے نہیں کہ کوئی اساں بہت دیسی کھانا کھانے آں تے تساں جیاں ویڈیو بنانے مقصد اے ہونا کہ دیسی کھانے آ جیڑا سسٹم ہونا یا جیڑی دیسی خوراک وچ طاقت اور پاور ہونی، او اج نے اس کھانیاں وچ نہیں ہے۔ تے اے کافی ٹائم ہے، میکی نہیں یاد کوئی، اساں کوئی سال بعد تقریباً کھان، لسی شسی تقریباً اساں گراواں چ پینے رہنے آں۔ لیکن ایہہ کہ جیہڑے زیادہ تر ساڑے لوک انگلینڈ وچ وی تکنے ہونے، سعودیہ، دبئی وچ، انہاں کی ضرور پانی ایسی، جیہڑے گراں وچ ساڑے تکنے، انہاں کی اتنا پانی موئڑ نہیں اچھا لگا۔ لیکن ایہہ کہ جیہڑے سعودیہ وچ، دبئی وچ، انگلینڈ وچ دوست تکنے پے، انہاں نے منہ وچ پانی ایسی۔ تے بہرحال اس پانی اچھنے واسطے اساں معذرت چاہساں۔ تے انجوائے کرو جناب، اللہ پاک تساں کی اپنے حفظ و امان رکھے۔ تے کیمرہ مین کی آکھساں مہربانی کری کیمرہ بند کرو، ساڑے کی تھوڑا جہا کھان دیو۔ کھان دیو۔ ہاں جگوال آلیا۔ اے دوا تریا روز سا کہ دیہاڑی نے ٹائم دھپ برداشت نہیں ہونی ہونی سی۔ تے سچی گل ای کہ بھئی دھپا اوہا ہی بنے ہونے سی، سویٹر وغیرہ یا اے ٹوپی جس طرح ہن اساں لائی ہوئی سردی نی وجہ تو لائی چھوڑی سی۔ لیکن رب نی شان ای، جس طرح ایک دن ہور موسم ہونا، اگلے دن ہور موسم ہونا۔ قرآن وچ آیت وی ہے کہ تم اپنے رب کی کون کون سی نعمتوں کو جھٹلاؤ گے، تو یقیناً کرم ہی کرم ہے ساڑے پر۔ تے اس ٹائم جناب فل اساں سردی انجوائے کرنے پے ہیں جی۔ اے جناب اساں اپنے گھر وچ موجود ہاں اور سورج مکھی نا جناب پھل کتنا خوبصورت آ۔ میں جیسے پہلے بھی دسیا کہ تم اپنے رب کی کون کون سی نعمتوں کو جھٹلاؤ گے۔ خوبصورتی نی انتہائی ہے جناب، تکی سکنے ہو تساں ویڈیو وچ، کیا بات ہے۔ واہ جی واہ۔ اے جناب ایک پھل، کیا خوبصورتی ہے ماشاءاللہ۔ جامع مسجد نا بڑا خوبصورت مینار ہے جی، تساں تکی سکنے ہو۔ اور جیسا دسیا سا کہ بادل سے، لیکن ہن بادل بھی ہیں، لیکن ایک سائیڈ در بادل ہے اور دوئی سائیڈ در تساں جناب تکی سکنے ہو ادھر بادل، تے اس سائیڈ در موسم تقریباً صاف آ۔ رب نی شان ہے جی، کیا بات، نظارے ہی نظارے جی اس دنیا وچ میرے رب نے۔ تاں ہوئی گیا جناب، الحمدللہ ثم الحمدللہ، تساں تکیا کہ دیسی ناشتہ اج اساں کیتا۔ تے کوشش کریا کرو جناب، اگر جیہڑے گراں وچ نہیں رہنے احباب، گراں وچ تے چلو سسٹم چلنا رہنا، جیہڑے احباب گراں تو دور ہے، شہراں چ یا کسے باہرے ملک چ، کم از کم ہفتے کھنڈے چ یا 2 ہفتاں بعد اس طرح نے دیسی ناشتے یا دیسی کھانے ضرور ٹیسٹ کریا کرو، کیونکہ اصلی خوراک ایہہ چیز ہی، اسے وچ سب کچھ آ۔ تے امید کرنے آں تساں کی ساڑی ویڈیو پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی، ایک نوی ویڈیو نال، ایک نویں ولاگ نال تساں نی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ عبدالرحمان جنجوعہ کی دیسو اجازت۔ ہسنے رہو، وسنے رہو، میرا مالک تساں کی اپنی حفظ و امان ہی رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔